Дастури тавсиявии тартиби ташкили корҳои пешгирикунанда оид ба хатари паҳншавии бемории сироятии COVID-19 ва дигар бемориҳои сироятӣ дар масҷидҳо ва дигар марказҳои динии Ҷумҳурии Тоҷикистон. Дар масҷидҳо ва дигар марказҳои динии Ҷумҳурии Тоҷикистон бо мақсади пешгирии паҳншавии бемории сироятии коронавируси нав COVID-19 ва таъмини беҳдошти санитарӣ ва эпидемиологӣ дар байни кормандони масҷидҳо, намозгузорон ва муроҷиаткунандагон чунин чораҳо дида шаванд. Пешгирӣ ва беззараргардонӣ дар тамоми масҷидҳо ва дигар марказҳои динии Ҷумҳурии Тоҷикистон бо тавсияи мутахассисони санитарӣ эпидемиологӣ. Дар даромадгоҳҳои масҷидҳо ва дигар марказҳои динӣ ташкили гузаргоҳи беззараргардонӣ бо таъмини маҳлулҳои зидди уфунӣ ва ҳароратсанҷи фосилавӣ, санҷиши ҳатмии намозгузорон ва муроҷиаткунандагон ба масҷидҳо ва дигар марказҳои динӣ тавассути ҳароратсанҷи фосилавӣ бо мақсади маҳдуд намудани ашхосе ки таби баланд ё аломатҳои бемориҳои роҳҳои нафас доранд. Дар ҷойҳои муайян ва намоён овезон намудани навиштаҷотҳои бениқоб даромадан манъ аст ва бо даст салом кардан ва оғӯш гирифтан манъ аст. Аз ҷониби кормандони масҷидҳо ва намозгузорон дар замони адои намозҳои панҷвақта, ибодат ва муроҷиат намудан баҳри машварати динӣ, пӯшидани ҳатмии воситаҳои муҳофизати шахсӣ бо риояи фосилаи иҷтимоӣ на камтар аз 1.5 метр, риояи қоидаҳои гигиенаи шахсӣ, мунтазам шустани дастҳо, истифодаи воситаҳои беззараркунанда, инчунин беззараргардонии ҷойҳои корӣ, фаршҳо ва ҷойнамоз, мизҳо, воситаҳои техникӣ ва дигар ашёҳое ки дар фаъолияти хизматӣ истифода мешаванд. Қабл аз оғози кор мутобиқи реҷаи назоратӣ бояд тозакунӣ ва беззараргардонии умумии биноҳои масҷидҳо ва дигар марказҳои динӣ бо истифода аз воситаҳо ва маҳлулҳои беззараргардонӣ гузаронида шавад. Ташкили корҳои беҳдоштӣ ва беззараргардонии биноҳои масҷидҳо ва дигар марказҳои динӣ барои кор бо муроҷиаткунандагон аз он ҷумла утоқҳо на кам аз 1 маротиба дар давоми ҳафта, дар 1 рӯз ҳадди ақал то 15 дақиқа 5 маротиба ҳавои утоқҳои масҷидҳо ва дигар марказҳои динӣ тоза карда шавад. Мунтазам огоҳ намудани намозгузорон ва муроҷиаткунандагон ба масҷидҳо ва дигар марказҳои динӣ дар бораи риояи қоидаҳои санитарӣ, гигиенӣ ва тавсияҳои мутахассисон оид ба пешгирии бемории сироятии COVID-19. Дар сурати тасдиқ шудани сирояти коронавирус, масҷиди мазкур ё маркази динӣ бояд фавран барои намозгузорон ва муроҷиаткунандагон баста шавад. Фаъолияти масҷидҳо ва дигар муассисаҳои динӣ ки дар онҳо талаботи гигиенаи шахсӣ ва ҷамъиятӣ вобаста ба пешгирии бемориҳои сироятӣ аз ҷумла COVID-19 риоя карда намешаванд, боздошта мешаванд. Дастур оид ба истифодаи воситаҳои муҳофизати шахсӣ барои пешгирии бемории сироятии COVID-19. Ҳангоми воридшавӣ ба масҷидҳо ва дигар марказҳои динӣ ки имомхатибон, намозгузорон ва муроҷиаткунандагон қарор доранд, пӯшидани воситаҳои муҳофизати шахсӣ, ниқоб ва дастпӯшакҳои яккарата тавсия дода мешавад. Риояи қоидаҳои истифодаи ниқобҳои яккаратаи тиббӣ. Мураттабан бинӣ ва даҳонро бо ниқоб маҳкам кунед, то байни рӯй ва ниқоб роғ намонад. Ҳангоми истифодаи ниқоб ба он даст нарасонед ва баъди кашидани ниқоби истифодашуда дастҳоро шӯед. Агар ниқоб тар ё чиркин шавад, фавран онро иваз кунед. Баъди ҳар 2-3 соат ниқоби тозаву хушкро истифода баред. Ниқобҳои яккаратаро такроран истифода накунед. Онро баъди кашидан дарҳол ба партовгоҳ партоед. Ҳангоми ворид шудан ба масҷидҳо ва дигар марказҳои динӣ, инчунин зиёрати ибодатгоҳҳо, ҳатман воситаҳои муҳофизати шахсии яккаратаро истифода карда, онҳоро баъди истифода ба халтаи полиэтилени андохта, даҳонашро маҳкам баста ба партоб партофтан лозим аст. Баъди кашидани воситаҳои муҳофизати шахсӣ, ҳатман
شستنی دستان با صابون توصیه داده می شود. اگر چنین امکانیت وجود نداشته باشد، دستان را با سچاخچه های تر تازه کردن لازم است. زمان آمدن از عبادت به جای کاری یا خانه، دستان و روی را با صابون شستن، گلو و بینی را غرغره کردن ضرور است. هنگامی وجود نداشتن امکانیت شستن دستان با صابون، با محلول بی‌ضرر کننده یا سچاخچه های تر تازه کنید. معلومات درباره چاره‌های پیشگیری در دوره وضع ناگوار اپیدمیولوژی بیماری سرایتی کووید 19. سرایت کرونا ویروس نو کووید 19 یکی از بیماری شدید راه نفس می باشد که در نتیجه ظهورات کرونا ویروس نو کارسکوف 2 با وجود آمده است. ویروس کارسکوف 2 موافق قانونگذاری سمت تامین امنیت سانیتاری و اپیدمیولوژی جمهوری تاجیکستان با گروه پاتوگنی خفناک 2 تعلق دارد. سرایت کرونا ویروس اساساً در شکل سبک و وزنین معتدل جریان می‌گیرد. شکل وزنین بیماری چون بیماری شدید ریسپیراتوری و پنیومانیه التهاب شوشا می‌گذرد. دوره اینکوباسیونی بیماری از پیدایش تا ظهور کردن نشانه های بیماری. دوره اینکوباسیونی بیماری از پیدایش تا ظهور کردن نشانه های بیماری 14 روز را تشکیل می دهد. راه های سرایت‌یابی چنین می باشند. منبع اساسی سرایت شخصی بیمار است. ویروس ها از انسان به انسان با راه هوایی، قطرگی، با واسطه مایع های ریسپیراتوری هنگام عطسه زدن یا سلفه کردن می گذرند، یعنی شخصان سالمی در نزدیکی بیمار قرار داشته می تواند از قطره های به سطح پرده لعابی راه های نفسکشی آنها وارد شونده سرایت یابند. هنگام استفاده اشیاهای شخصی بیمار در آنها مایع راه های نفسکشی باقی می ماند. سرایت یافتن ممکن است. علامت های سرایت کرونا ویروس اینهایند: تب بلند بدن، سلفه خشک، دشوار شدن نفس کشی، درد مشکا، کم قوتی، افسردگی، حس نکردن بوی و مزه، در بعضی حالت ها درد سر، خون پرتویی، خون توف کنی، نشانه های علت معده و روده از جمله دل بی حضوری، قای کنی و درون روی. پیشگیری سرایت کرونا ویروس با مقصد کم کردن خطر سرایت‌یابی کارمندان مسجدها و دیگر مرکزهای دینی، امام خطیبان، نمازگزاران و مراجعت کنندگان به سرایت کرونا ویروس رعایه طلبات زیرین به مورد است. پوشیدن نقاب های یک کرته توصیه داده می شود. دست ها را همه وقت تازه نگاه دارید، آنها را تیز تیز با صابون شوید و یا با مواد بی‌ضرر کننده تازه کنید. کوشش نمایید که با دستان ناشسته به دهان، بینی یا چشمان نرسید. عادتاً لمس این جایهای بدن غیر اختیار به حساب میانه هر ساعت 15 مرتبه صورت میگیرد. قبل از شروع کردن به طهارت دستها را با صابون شستن موافق مقصد است. به مسجد با طهارت آمدن بهتر است. تا حد امکان با دستان، حتی با دست پوشکا بروی، بینی و چشمان رسیدن نشاید. زیرا هنگام نمازگزاری چند مرتبه پیشانی و دست های خود را بروی جای نماز می گذارند. بنابراین خوف تماس با این وسیله می افزاید. جای نماز و واسطه های بی‌ضررگردانی دست ها را همراه خود گیرید. تا در دل خواه حالت توانید دستانتان را تازه نمایید. در جای های سر آدم، مسجد ها و دیگر مرکز های دینی احتیاط کار باشید. کوشش نمایید که به اشیا و لوازماتی در آن جای قرار داشته این چونین برویتان دست نرسانید. ویروس ها از بیمار به شخص سالم با راه هوایی، قطرگی، هنگام عطسه‌زنی، سلفه می گذرند. بنابراین مسافه نکم از 1.5 متر را رعایه کنید. سچاخچه های تر را همراه خود گیرید و دائما هنگام عطسه‌زنی و سلفه دهان و بینیتان را با سچاخچه پوشانیده آن را حتما به پرتو پرتوید. غذا را از قوطی یا ظرف عمومی که به آن انگشت دیگران رسیده است استعمال نکنید.
با همدیگر به فشردنی دستان از مسافه معین سلام دهید. طرز حیاتی سالم مقابلیت ارگانیسم را به ویروس زیاد میگرداند. رجع سالم را رعایت کنید. غذاهای ترکیبشان از سفیده ها، ویتامین ها و مینرال ها غنی بوده را حتما استعمال نمایید. چاره‌های پیشگیری در مسجد ها و دیگر مرکز های دینی. برای پیشگیری و حفظ شخصی از مبتلا شوی به بیماری سرایتی کرونا ویروس توصیه های زیرین داده می شوند. تشکیل اتاق موقتی ایزولیاسیونی برای کارمندان مسجد ها و دیگر مرکز های دینی، نمازگزاران و مراجعت کنندگانی که نشانه های احتمالی بیماری دارند یا آنهایی که سرایت شبهناک یا علامت های بیماری سرایت کرونا ویروس نو را دارند. هنگام احساس کردن یا پیدا نمودن علامت های بیماری بزوکامانند، سرایت شدید ویروسی رسپیراتوری و درمانگاه های تندرستی محل زیست دائمی یا شعبه های یاری تعجیلی مراجعت کنید. کارمندان مسجد ها و دیگر مرکز های دینی که با شخصی بیمار در تماس بودند، باید از تشخیص سرایت کرونا ویروس گذرند. دایره آنهایی که با شخصی بیمار در تماس شدند، معین کرده شود و آید با وجود بودن علامت های بیماری راه های نفس پرسجو کرده شوند. هر کسی که با شخصی بیمار در تماس شده است باید 14 روز قاعده های خودجدایی کنی را رعایت نمایند.